سائين صبح جا 7:30 ٿي ويا آهن. ۽ اسان به ننڊ ڪري هاڻي اٿيا آهيون. اتي ئي ڪرسي تي پئي رهيو هوم. آفيس اڃا بند آ. ڏينهن ٿي ويو آ. پر هيڏانهن اهي انڊين دوست بيٺا آهن. هي هيڏانهن همراهه صبح وارو انهي جي نياڻي آ سائين انهي جو لائسنس آ. اتي ئي ميڪ اپ وغيره هر شيء تياريون ڪافي خلق اچي وئي آ. ڪافي هو ويندي آخر تائين اڳي وانگر جيئن توهان کي ڏيکايوسي. ويگا لينڊ ڪروزرن وارا سڀ بيٺا آهن ڊرائيونگ لائسنس آفيس ۽ ننڍا ٻار ٻچا سڀ وار فيشن ۽ تتن ٿا. سائين اهي آهن آمريڪا جا سور. ڏسو هڪڙي ڊرائيونگ لائسنس ٺهرائڻ جي لاء صبح سان چئين بجي اٿڻو ٿو پئي سوير. مزي جي ڳالهه اها آهي. هو ان جي ڪري ڀاء منهنجا آن لائن اپائنٽمينٽ وٺ ته مهيني کان پوء ٿو ملي بڪ ته هلن پيا ۽ جيڪي تڪڙ ۾ ٺهرائڻو آ واڪ ان انهي کي اهو آ ته سوير اچڻو ٿو پئي جي اسان آياسين چئين بجي. ٿورو توهان کي ڏينهن جو سائين نظارو ڪرائي ڇڏيو. ڏسو ٿا پورو Texas department of public safety driving licence office. انهي کان پوء سائين صبح جو پهر پکي چر چرڻاٽ هلي ٿي پکين جي. ڏسو اسان آياسين انهي ڏينهن 7:30 بجي ته اوڏي پوئتي جاء ملي. خلق بيٺي آ. خلق پورو سائين. بس سائين ايمپلائيز اچي ويا آهن. اهي گاڏيون پويون ايمپلائيز جون. اهي گاڏيون پويون پويون اچن ٿيون پيون ايمپلائيز جو. ملازم آ جيڪو هيڏانهن به آيون آهن. پر خلق اهي دوست سڀ بيٺا آهن. Walk in driving licence entrance پورو سائين هي. ڏسو ته پورو سائين ڊرائيونگ لائسنس کلي اسان جي ڪرسي پئي آ ۽ دوست اهي انڊيا وارا اهي به بيٺا آهن سڀ خلق آيل آ سائين سڄا ويگا لينڊ ڪروزر پيجورائون سڀ لائن ۾ صبح سان چئين بجي اچڻ جو اهو فائدو آ ته پهريون نمبر مليو آ يا سائين پهريون ڪرسي پنهنجي آ هيڏو هي پنهنجي غريباڻي گاڏي بيٺي آ شڪر آ الله جو لائن ڏسو ڪاٿي پهتي آ پنهنجي. ته سائين اسان نيپ بيپ ڪري ننڊا بنڊا ڪري ڪرسي تي هاڻي پورا ٿيا آهيون. بس دروازو کلڻ وارو آ. پوء سائين توهان کي اندر ڏيکاريون ٿا ڇا آهي سين. تيستائين هڪڙو شعر ٿي وڃي. شعر کان بغير زندگي اڌوري ادا. سائين اچي ويو اعلان. We are limited at the walk-ins, guys, for every location. So if you don't get that ticket, you can try again on another day. All right, I hope you're listening. پهريون پهريون پنهنجو نمبر اسان ڏسون ماڻهن کي وڃن. Good morning, y'all. Oh, thank you, sir. سائين پهريون پهريون پنهنجو نمبر آن لائين وارا جيڪي ان جو اپائنٽمينٽ هو اهي ويا وري هاڻي واڪ ڪندي سائين خلق پوري پويون در کلي ويو آ. صبح چئين بجي آياسي محنت رائگان نه ٿيندي. محنت جان آهي هتي ائين نه آهي ڪوئي ڪٽي وڃي وڃي هليو ڪو ٻيو. بس سائين خلق بيٺي آ. No, you have to be in the line. Come here. Let's stand. هنن جو آن لائن اپائنٽمينٽ آهي ان کي وڃڻ ٿا ڏين ٻيا سڀ بيٺا آهن. چئي ٿي اڄ 20 وٺنداسين، ڇو ته آنلائن هنن جا اهي اچي ويا سائين اپائنٽمينٽن وارا. ڊائريڪٽ سائين جنهن جو اپائنٽمينٽ آهي ڊائريڪٽ. ته سائين پهريون نمبر پنهنجو ٽڪيٽ ملي وئي. پاڻ اچي وياسين. هاڻي پنهنجو شروع ٿيندو. پاڻ ڪاٿي ويهي ٿا سگهون ادا. ته هي آ ويٽنگ ايريا. ڪرونا جي ڪري ڏسو سيٽان خالي هر شي. ته سائين ڏسو. ماڻهن کي وٺي ٿا وڃن سائين ٽيسٽ جي لاء جيڪي آيا آهن روڊ ٽيسٽ اهي ڪائونٽر اهي آهن سائين پويان نمبر لکيل آهن. ۽ ڏسو آنلائن اپائنٽمينٽ نه آهي ته ڪيئن چڪر ٿو ٿئي. آنلائن مهيني کان پوء ٿو ملي ادا، پر جي واڪ ان ڪرڻو آهي ته پوء اهو شيء. ۽ ڏسو ڪيڏو ماڻهو ڇڏين ٿا، خالي ڪرسيون پيون آهن، پر هوڏانهن پروسيسنگ هلي ٿي پئي. اسان کي سائين ڏنو اٿو اپائنٽمينٽ 9 بجي جو، پورو سائين جا اها اٿو اس ويٽنگ ايريا پورو سائين، هي پورو ٺهن ٿا پيا لائسنس لاء. هلنداسين ڏيکايانو ٿو. شيئر ٿي وڃي هڪڙو ته مزو اچي ويندو. سائين گهما گهمي وڌندي ٿي وڃي، رش وڌندي ٿي وڃي. ٻڌو بس ڇا ڪيون ڀاء منهنجا. رڪارڊنگ ائين پبلڪلي الاؤ ناهي، ان جي ڪري لميٽيڊ هتي رڪارڊنگ آ. ڇو ته توهان ڏٺو آهي هنن جا ماڻهو سائيڪالاجيڪلي دماغي بيمار آهن، هٿيار کڻي شروع ٿي ويندا آهن. ان جي ڪري اهي چوندا آهن آفيس ۾ اندر رڪارڊنگ الاؤ ناهي. ان جي ڪري هڪڙي ڪنڊ ۾ ويهي ڪري ڪنڊ مان ٿوري ٿڪي ڀريان ٿو پيو. صحيح آ وڌيڪ هلون. هي ڏسو فن هر شيء سائين انفارميشن لکيل آ. نمبر اچي ويو ٺيڪ آ، ماڻهو ڊڄي وڃن ٿا پنهنجو نمبر اچي ويو اچي ويو سائين. No. And you're at 7? No motorcycle. And is your mailing the same as your residency? Yes. And do you live in a house or an apartment? This is my house. House? Yes. And do you solemnly swear that everything on your application is Yes. true to your best Yes. knowledge? Perfect. Did you want to renew it while you were here? Yes, sir. Right now you were in a renewal period. No. Really? It expires the 2023, so we give you the 2-year period. So Oh, if it's okay. a 2, then you can renew it, and it gives you the additional time since you're doing it early. Okay. Do you want to go ahead and renew Yes, it too? yes. Just get it out of the way. Because I remember I still have 1 or 2 years still it has a validity. Yeah. I didn't knew it. And what about the vehicle registration? That you do at the DMV. Okay. If you need the address, just let me know. Okay. ये फ़ायदा अथव expire थियण वारो आहे, उहो अपडेट थी करे ॾे 2 साल अॻ में। But please take a good picture. हाँ? Yeah, I got you. I came around like a 4 a.m. in this morning, yeah. Because I came last Friday. And they were out? Yes, just like a 2 numbers, 2 person in front of me, and they said we are done for the today. I said, really? I just wanted to confirm, so you left your home, other phone and email blank, but on this one, if they're not good numbers, I'll delete them. But Okay. you have a 214-697-4066, is that still good? Yes. And then you have a 214-697-4066, is that still good? Yeah, that is my number. Perfect, and then you have an email, which is Z, and then your last name, and then under 786@gmail.com. No, nothing like a Z, my last name, number 786. So it doesn't have a little dash? No. Okay. @gmail.com. So did you have your current license? I had to turn around and go back and get it. Could I have done it without it or no? No, I didn't think so. I got 15 minutes out and I was shooting it to go back. So on this one right here, it's Yeah. not meaning email. Welcome. Address, what's that, zip code? Yeah, I need a zip code, city for the addresses. I don't hear ethnicity and social security. I put black. That's race, ethnicity and race are separate. Oh, sorry. Sain form भरे थी भाई। Do you wear contacts or glasses? No. No? Okay, cover one eye. And 395. From top? This one right here. On your finger, it's a PECFD. Cover the other eye. Read it backwards. Backward? Which one? The same one? DFCRF. What was the second to last one right here? If it's not E. an F. E capital. P. Yeah. And then hands down, what two colors are on the board? Color on the board? The color. It's a green. colors? Yes, green and red. Yeah. Sain अखियुनि जो टेस्ट छा कयूं साईं, पोड़ा था थींदा वञो। Thank you so much. Yeah. And then you're going to sign right there on that pin pad. Sure. Like, can you clean it? Oh, yeah. Perfect. And now you're going to pick that little box up right there, like this, and place your thumbs on it. Both of them? Yes, sir. Okay. Perfect. Okay. And now you're going to go ahead and stand up against right here in front of this photo. Camera. Right there. Perfect. Scoot up a little bit. There you go. And you're going to look at that black lens, smile if you like, and wait for the flash. Good. It's loading. And give it 1 second, just in case I ask for another. Sure. Done? Or is it loading? It's still loading, yeah. If it's good pictures. Oh, good. Thank you. You're welcome. Now you have a nice setup. You see my last picture a little bit. I know. Now you have a good flash as well. And lighting too. Yes. The whole 9 yards. Exactly. Sain बस लाइसेंस ठहे थो। Texas. registration here today? Yeah. That's done at the DMV at the Marion Jim Thorpe building. You ready? All right. So how much fees? A16. Have you increased any fees? No, it's just the one fee, so we don't have to do two. That's why I said it's better just renew it than just replacing it, and then having to renew it again. Okay, So it's gonna be a total of $33, which is gonna load, and I'll let you know when. okay. And can I through my Discover or? Yeah, that's fine. Okay. Card is fine. So you are born here in Texas? Yeah. Which Denton, part? Texas. Huh? Which part? Denton. Denton? Born and raised. Yeah. Yeah. Denton is nice place, huh? Yeah, it is very, very calm. I'm gonna go under the observation, but I'm not gonna start about like right here immediately. Manager I ته سائين. Perfect. Sounds good. All right. And then you're gonna go ahead and swipe right there. Pesa, pesa, treaty. Perfect. Good. So how long it will take? It takes about 2 weeks or so, usually at the, like roughly. Usually sometimes it's less. Okay. But the paper copy that I'm going to give you is valid for you to drive with because this is your license. Okay. You just have to make sure that it's very important that you do not cut it or tear it, that you can fold it. So just take really good care of it until the other one arrives. Okay. Hey, I have one for you whenever you're done. Okay. It's an address change. ٿي ويو سائين ڪم. You need a sign, right? Yes, you're going to sign it. I remember that thing. Yeah, from last time. No, this is, I believe, this is my like a third license. Really? No, fourth time. Fourth time I'm in the DMV office. In Texas? Yes, in last 10 years. Oh my God, that's a lot. Not a lot, because I was keep changing my addresses Oh, and you keep because of, moving. Yeah, this hopefully this is good. This one's gonna be good until 2031. So oh, yeah. So unless thank you change your address, then we'll see. Thank you We'll so see. much. You're Last time welcome. they gave me around like for 3 years, and this time you are giving me 10 years. Thank So you. that one right there is just your receipt. Okay. So make sure that you know that that's just your receipt, okay? This one right here is your license, okay? Okay. So verify that everything on here is correct, your address, your name, and everything like that. If it is, you're gonna sign right here, okay? And like I said, make sure you do not cut it or tear it. Sure. So make sure everything's good, and then just sign right there. Okay. And that's just yours. That's your receipt. Okay. I can get you to verify the information on here is correct. You have to sign it. All good? You're all good to go. Thank you so much. Have a great one. You too, and Rihanna. Yes, have a great rest of your You day. too. Thank you. All right, are you okay? Yeah, I'm ready. Sign થઈ ગયો licence. Thank you so much, sir. No problem, Have a sir. Good day. You too. All right. ته سائين هاڻي ماڻهو اچڻ شروع ٿي ويا آهن، رش لڳي پئي آهي. پويان You're gonna go to counter waiting area آهي، ڏسو 5. گهڻو وڌيڪ نٿو ڏيکاري سگهان ڇو ته اندر رڪارڊنگ ۾ نه آهي، هنن جي ليکي فون ۾ آهي پر هلي ٿي پئي. هي ڏسو سائين ماڻهو پويان We don't have it on file, okay? Online اچڻ تائين ڪمپيوٽر تي چيڪ ان ٿيندو آهي سائين. ڌڙاڌڙ ڌڙاڌڙ سائين. Thank you, sir. Welcome, thank you. Go ahead, bro. ته سائين اهو هيو پنهنجو لائسنس ٺهي ويو سائين. پيپر ڏنو، 15 ڏينهن ۾ چيائون تو وٽ اچي ويندو. ڇا اي هي اي هي معنيٰ 15 ڏينهن ۾ تو وٽ اچي ويندو لائسنس، پر 15 ڏينهن نه سائين، 4-5 ڏينهن ۾ اچي ويندو آهي. پوءِ چئين تون. اهو يوز ڪجانء، پر في الحال هي پيپر ڏنو اٿئون ڪاغذ. سائين هڪڙو سيڪنڊ دوستو، توهان کي ٿورو ڊينٽن شهر جو نظارو به ڪرائيندا هلون ۽ اهو توهان کي دڳ ڏيکاريندا هلون. صبح 4 بجي جيڪو آيا آهيون انڌيري ۾، ٽٽ ٽٽ گاڏين کان بچائيندا پنهنجي گاڏي ڪڍندا. ۽ او سائين دوست جيڪي گڏي هيا اهي اڃا تائين بيٺا آهن صبح سان. هي سائين licence D M V office. ته مان اهو چوان پيو ڀا لائسنس ٺهي ويو، هفتي کن 15 ڏينهن ۾ معنيٰ ميل ۾ اچي ويندو اوريجنل وارو. حالي ڪاغذ تي ڪچو ڏنو ته اهو گڏ هجي، جي اگر ضرورت پئي ته تون ڇا چوندا آهن، جي ڪاٿي پوليس بوليس پڇي ته هي پيپر ڏيکارجي ڀا ٺهيل آ ڪچو لائسنس. ڪچو مينز معنيٰ پيپر تي آ، هارڊ ڪاپي اها اچي ويندي سائين هفتي کن ۾. بس پوء بس لائسنس ٺهي ويو. پر توهان کي ٿورو ڊينٽن شهر جو هتي جيڪو آياسي رستو اهو ته صبح سان آياسي، پر هن وقت توهان کي ٻئي رستي کان ٿورو گهمائيندا ڦرائيندا هلون، ٿوري دنيا ڏيکائيندا هلون. ٽيڪسز جي ڪنسٽرڪشن به هتي هلي ٿي. آهن پر بلاڪ ناهي. ڏسو ٿا روڊ ٺهن ٿا پيا، هلن ٿا. اسڪول ڊسٽرڪٽ اچي ويو. اسڪول ڊسٽرڪٽ معنيٰ اڌ اسپيڊ سائين 30 آهي. ڏسو ٿا هي ته هاڻي مانکي پنهنجو پاڻ اسپيڊ گهٽ ڪرڻي آهي، پنهنجو پاڻ جي نه ڪندم ۽ چالان ٿيم ته ڊبل ڏنڊ آهي. اسڪول زون ۽ ڪنسٽرڪشن زون ۾ ڊبل ڏنڊ هوندو آهي ڀاء. اسڪول زون اسڪول بس کان پاسو. هتي ڏسو ٿا اسان وٽ چنگچي ۽ بسيون ويگنا، هتي سائين اسڪول بس ئي آهي. يا ته توهان جي پنهنجي ذاتي گاڏي هجي يا اسڪول سرڪاري اسڪول جي بس ئي آهي. ٽرڪ نموني هاڻي ڏسجو لڙدي. 30 کان مٿي اسپيڊ نه، 30 کان مٿي اسپيڊ نه سائين، 30 کان مٿي اسپيڊ نه. بس هي سائين ٻار وڃن ٿا اسڪول جا. اسان 45 آهي پر 30 اسڪول زون ۾ 30 سائين، وڌيڪ نه. هاڻي 45 ٿي وئي. هاڻي ڇڪ بابا ڇڪ بابا ڇڪ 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 بابا ڇڪ. 1 2 3 هريالي نوان روڊ توهان جي لاء. ڀاء منهنجا ڊرائيونگ لائسنس اڌ رات جو ٺهرائڻ آياسي، پر اهو اٿو محنت جو نتيجو. ڪوشش ننڊ ڦٽائي 4 بجي ڊرائيونگ لائسنس آيم. اي ڇا اسٽيڪر آ؟ ها سائين اسٽيڪر جو شيڊ اچي ٿو. 4 بجي آيم، 4 بجي کان پوء ويٺو رهيم، ڪرسي تي پئي رهيم. ڪرسي رکي آ کڻي آياسي، رکي ڪري سمهي پياسي ڪرسي تي ئي. جڏهن 8 بجي آفيس کلي، هاڻي گهڻو ٿيو آ؟ هاڻي 8:30 ٿي ويو آ اڌ ڪلاڪ ۾. ڏسو اڌ ڪلاڪ جو ڪم هيو پر 4 بجي اچڻو پيو، ڇو ته هتي چاچو مامو ايڪسيپٽ ناهي، هتي ڪو ٻيو ماڻهو ايڪسيپٽ ناهي، واسطو قابل قبول ناهي. هتي صرف ۽ صرف انسان پاڻ قبول آهي. ته ڀاء اچ پاڻ لائسنس ٺهرائي ۽ ويهو، ڪو چاچو مامو نه، ڪو سفارش نه، ڪو ناني ماسي نه. هتي اهو چڪر آهي سائين. اها آهي آمريڪا، اها آهي آمريڪا، آمريڪا آمريڪا. هو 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 هو. هو ڇا چوندا آهن سائين، آمريڪا جا سور. پاڪستان ۾ موج مستي آهن، چاچو ويٺو آهي پاڻ ڪرائي ڏيندو، يا فلاڻي جو دوست آهي پاڻ ٿي ويندو. گهر ويٺي لائسنس، گهر ويٺي. ها مانکي هاڻي ياد آيو سائين، گهر ويٺي ته ڪووڊ جا ڪارڊ به ٿا ٺهي وڃن. صدقو هاء هاء جيو پاڪستاني جيو. سائين اسان هتي توهان کي ٿورو ڪرائيندو هلان. هي ڏسو ڊينٽن شهر جي پاسي ۾ ڳوٺ ٻهرياڙي، صفا ٻهرياڙي ۾ به پر روڊ رستا بجلي پاڻي گئس زندگي جو بنيادي حق. اسان جي ماڻهن کي خبر ئي ناهي ته بنيادي حق انسان جا ڪهڙا آهن، ووٽ ڏنو آهي انهي جو ڪهڙو حق آهي اها پرواهه ئي ناهي. پر هتي ڏسو پاڻي، بجلي، گئس، نعرو جيڪو هڻندا آهن نه هتي سائين انهي بنيادي سهولتون هر شيء موجود آهي. روڊ ڏسو ٿا ڪيئن آهي اسان وٽ اهڙو هائي وي آهي هتي هن کي ڳوٺ ۾ هنن کي ڏئي ڇڏيو اٿن وٺو بابا رهو. گلڪاريون سيارا اچن ٿا هي وڻ ٻڻ ڇڻي ويندا بابا ڏسو ته هتي ٿيلهيون پيون آهن ڇو ته ڳوٺ آهي نه گند ڪچرا ڍير ائين اڏريا پيا آهن واهه اهي به آمريڪا جا حصا آهن دا آمريڪا سڄي صاف سٿري نه آهي جهنگ ڏسو ته ڪوئي ڪاٺي ڪو بنڊي ڪٽي نه هريالي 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 پر هتي هڪڙو رستو ايندو آهي ٺاهوڪو واو ڏسو سائين ههڙا برج ههڙا رستا ههڙا روڊ واو سلو بابا برساتي نالو جيڪا زمين وٺون پيا اهو اهڙو نالو هيو سائين برساتي اهڙو نالو هيو هيو جيڪا زمين خريد ڪيون پيا انهي کان پوء ايندي ئي سائين هڪڙي سوسائٽي ۾ داخل ٿي آئون جاتي هڪڙو ايڪڙ جو لاٽ 2 ايڪڙ جا لاٽ آهن وي آء پي گهر وي آء پي سوسائٽي پر اسڪول ڊسٽرڪٽ هتان جو ڀلو ناهي نه ته پاڻ هتي ته گهر وٺون ها اهڙو جنهن ۾ پويان ائين پڌر به هجي ها وڏو ايڪڙ جو گهر به ائين ڪوٺي ٺارايو ها ڪسٽم هائوس ٻڌ بابا او هيئن پوء هتي ائين فينس اڇي ڳاڙهي جيڪا وڻي اها هڻايو آ ٻڌ بابا اهڙو جيئن گهر آهن هي پوء هتي گهر ٺاهيو آ پنهنجو ايڪڙ جي لاٽ تي اهي پويان ڏسين ٿو انڊي بچي ڪرايو آ ٻڪريون پاليو آ ڪڪڙيون ٻڪڙيون پر هتان جو اسڪول ڊسٽرڪٽ صحيح ناهي ڇو ته ٻار پنهنجا اڃا ننڍڙا آهن ادا ان جي ڪري اسڪول پرائمري سرڪاري سٺو هجي زوننگ سٺي هجي اتي پاڻ گهر ورتوسي پر هي سائين پوري سوسائٽي بس سائين 5 لک ڊالر وڌيڪ مهنگو نه 8 ڪروڙ روپئي جو گهر آهي هتي ڏسو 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 سائين اوئي ڏسو پويان ڪڪڙيون شڪڙيون پاليون ويٺو آ واھ پکيئڙا اهي ڏسو ٿا ايڪڙ ايڪڙ جا لاٽ آهن ٻه ٻه ايڪڙ جا لاٽ ڏيڍ ايڪڙ پويان بس ڏئي ڪري جهنگلو انهي ۾ جنگل ۾ منگل ڪيون ويٺو آ هيڏو هي گهر ڏسو سائين هيڏو هي ڏسو گهوڙن جي ري هنن وري رينچ گهوڙن جا ٺاهيا آهن واھ سائين واھ پورا سائين اهي اٿو آمريڪا جا سوسائٽيون امير سوسائٽي غريب سوسائٽي با رمائي خيال سان بابا ٿڪ ۽ ڪاوڙ ۾ آيا انهي کان پوء سائين هي پورو ڏسو با ڏسو ته ڪيئن صاف سٿري انگلش ماحول لڳو پيو ها آهي به پراڻي ڏاڍي پر روڊ ڏسو وڻڪاريون ڏسو ڇٻران ڏسو گلڪاريون ڏسو هر ڪنهن جي گهر جي ذميداري آهي سٽي جي ذميداري نه آهي ته هتان ٻوهاري منهنجي گهر جي اڳيان ڏي معنيٰ روڊ صاف سٿرو آٽوميٽڪ هي ڇٻر جي ڳالهه ڪيان ٿو ڀاء ڇٻر اها مالڪ کي ڪٽڻي آهي هي گهر ڏسو سائين محل آهن محل گهر آهن ڪوٺيون آهن بابا اسان وٽ به ڪوٺيون آهن پر اسان وٽ نقشا ئي ٻيا آهن با جنهن کي جاٿو وڻي نالي ڇڪ جاٿو وڻي گهٽي ٺاهه هتي ڪيئن سڌو آ ڪو انچ ته هيڏي روڊ ڏي اچي نه اهو آ قانون سائين هي ڏسو ڇٻر ائين باقاعده ائين وڻ بڻ ۽ سائين هن جا وڻ جيڪي آهن اهي هو نه هوندا آهن ڀاء منهنجا فروٽ وارا اهو الائي ڇو هو اهي چوندا آهن فروٽ واري ۾ گند ٿيندو آهي هي بس هي پوکيا اٿئون سر نه سرجي آ سائين سر نه سرجي آ سيارو اچي ويو رات ٿڌڙي ڏينهن جو گرمي آمريڪا ۾ به اڄڪلهه اهو موسم آ ڀاء منهنجا تان کي ڏسو الله سبحان الله سائين ماشاءالله الله بخشي ڏي مالڪن کي آهستي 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 هي گهر ڏسو سائين اندر وڻن ۾ گهر هي ويگا شيگا سائين سڀ سڀ هي گهر هتي سڀ هي سڀ مال هتي سائين سڀ مال هتي هاڻي هي ماشاءالله هي ڪوٺي ڏسو سائين. ها ائين نه چئو نه سائين اسان کي پاڻي آٽوميٽڪ گلن کي پر هيء ڪوٺي ڏسو سائين هيڏي گهر هي ايڪڙن ۾ لاٽ ائين فينس لڳل اٿس ۽ هن جي سائين انٽري تي ئي هي ڏسو هي گهر الڳ انهي کان پوء هي انٽري آ سائين هن جي انٽري هي ٿيو نالو سائين هاڻي توهان کي پويون ئي نظر ٿو اچي سگهي باقي هاڻي اويو لکيل اٿو ٽيڪسز هارس رينچنگ هائوس باقي هي اچي وياسي پنهنجي هائي وي 380 تي يو نو ماء بوائز 380 ڀا 380 اويو ليڪ ويو جھيل جي نظاري واري سوسائٽي هي اچي وياسي هائي وي تي سائين ٽريفڪ صبح ڏسو پيا ڪڪڙوڪو لڳي پئي ۽ هاڻي گاڏي گاڏي سان آهي بابا الله اڪبر ٽرڪ بيهن سائين اي بم بم اي سائين مون خالي ٿي بابا جڳا ڏي سهڻا. سائين پاسي مان ڪندي اسان سائيڊ مان نڪري آياسي ڪم پٽينداسي هاڻي پنهنجي ويگي مان. نه سائين سوري معذرت پاڻ وٽ ويگو نه آهي سائين پاڻ وٽ گاڏي آهي ٻي نسان ارماڊا. ته ڀاء منهنجا اها آهي آمريڪا اها آهن آمريڪا جا سور هتي آمريڪا ۾ سور ڪهڙا آهن هر ڪم پاڻ ڪرڻو آهي ڊرائيونگ به پاڻ، ڌوٻي به پاڻ، ڪمائڻو به پاڻ، خرچ ڪرڻو به پاڻ. هتي توهان ماڻهو نه ٿا رکي سگهو سائين. چڱا ڀلا افورڊ نه ٿا ڪري. پرائيويسي سائين منهنجي گهر ۾ هتي معنيٰ ائين قانون آهي منهنجي گهر ۾ ٻيو ڇو اچي. صحيح ڳالهه به آهي. هتي ڪمپني چونديون آهن پئسا ڏيون ٿا پنهنجي گاڏي پاڻ هلاء ڊرائيور نه رکي ڏينداسين گاڏي نه ڏينداسين ڀائي. وڏي وٺ يا ننڍي وٺ اها تنهنجي مرضي آ. پئسا بچاء يا کپاء تنهنجي مرضي آ. اسان توکي بس پگهار ڏينداسين. هتي ائين نه هائوس بلڊنگ جو لون ملي هجئي لون ٿو چئس سائين معنيٰ هو ڇا چوندا آهن الائونس ٽرانسپورٽ الائونس هزار هزار ليٽر ۾ جو هو ڇا چوندا آهن مهيني جو تيل اٿي پوء ماڻهو وري چوريون ڪندو آهي پرچيون وڪڻندو آهي هتي ڪجهه نه هتي پگهار آهي بس سڪي پگهار ٿي آهي وڃي کا پي موج ڪر چوريون ڪر تيل ڪر ڇا به ڪر ڪجهه نه ملندو پمپ وارن کان ڪوڙا بل نه ٺهندا هتي. هتي سائين اهڙا سسٽم آهن. هي ڍنڍ اسان جي پويون گهر جي بس هاڻي سمجهي ته ويا هوندو گهر اچي ويو آ. ٽريفڪ به اچي وئي آ. سائين ٽريفڪ ته صفا استاد گوناگون ڪم خراب ڪيو. ٿي ويون سڀ ائين ٿيندو اٿو پيارا ائين ٿيندو اٿو ادا صبح ڪڪڙو ڪوئي ۽ هاڻي گاڏي گاڏي سان هي سائين ڪم خراب ٿو ڪري هي ٽرڪ هي جيڪي وڃن ٿا نه ڪاريون اهي ڪم خراب ٿيون ڪرن اسان وينداسي هيڏانهن ڪنڊ مان. سڪون سان. بس سائين پر پويون نظارو وي آء پي هوندو اٿو اهو. مانکي ڏاڍو اهو نظارو وڻندو آهي ادا. بس هاڻي هلون ٿا پيا گهر ڏي. آلموسٽ ديئر سائين آلموسٽ ديئر. اسان جا ٻچڙا چوندا آهن بابا هائو فار، اسان چوندا آهن آلموسٽ ديئر بابا آلموسٽ ديئر. ۽ دوستو مان هتي هڪڙي ٻي ڳالهه ٻڌائيندو هلان آمريڪا ۾ گورنمينٽ جيڪي به آفيسز آهن اتي سائين 90% عورتون ڪم ڪنديون آهن تان ڪائونٽي آفيس وڃو معنی ضلعي ڪلرڪ آفيس يا هاڻي ڊرائيونگ لائسنس آفيس ۾ به هيم ته ڪل 2 کان 3 ماڻهو هيا باقي 15 20 مايون. اهڙي ٿڪبا ٿا وڃو آهستي آهستي. زندگي جي ائين ئي سائين شام ٿي ويندي ماڻهو هڻ هڻان ۾ گذري ويندو. ڍس هڪڙي گاڏي وئي ٻي به وئي ٽرالو اچي ويو هاڻي ٽين به ويندي ڍس پوء سائين چوٿين به اسان جي نڪرندي ڍس هي هتان پنهنجي سلطنت شروع سائين. بس هي پنهنجي سوسائٽي آ يونين پارڪ توهان کي سڄي گهمائيندا هلنداسي اڄ. يونين پارڪ هي سائين هن جي انٽرنس تي هيئن خوبصورت نظارا پريان هي اسڪول آ هيو هي سوسائٽي ايڏي وڏي آ هن ۾ سائين ٻه اسڪول آهن گورنمينٽ جي طرفان ايڏي وڏي آ هي آهي ڪوئي سائين اڍائي 300 ايڪڙ تي آ سوسائٽي وڏي معنيٰ جمبو سائيز هي سائين مونٽيسوري اسڪول معنيٰ اسڪول کان اڳ ۾ چائلڊ ڪيئر انهي کان علاوه ادا هيئن اچي وري هي گهر سوسائٽي شروع ٿي وئي ٽرڪ ٽرالا ڀاڻ بيٺا آهن ادا هي اسڪول ڊينٽن ان ۾ ٻار منهنجا نه ويندا آهن ادا هي ڊينٽن I S D آ اسان جو پريون بارڊر روڊ ٽپي هوڏي پري پراسپر I S D ۾ آ. هي چوڪ سينٽرل پارڪ هي ڏسو ٿا ڪميونٽي پارڪ آ سائين توهان کي اهو به اڳيري ڏيکاري چڪو آهيان پنهنجي ٻچڙن کي وٺي اچو سوئمنگ پول وغيره توهان جو ڪو دوست مهمان احباب اچي ٿو جنهن کي توهان گهر نٿا وٺي اچڻ چاهيو انهي کي هتي وٺي اچو هي صوفا لڳل آهن ڏاڍو انگلش ماحول صاف سٿرا ميٽنگ روم اي سي روم به آهن کايا پيا بوتل پاڻي هر شيء ملي ويندي آهي سائين. تان هتي انهي دوست سان ملاقات ڪري ميٽنگ ڪري اتان ئي ٻاهريون ئي ٻاهريون ٽرڪائي ڇڏيس بس گهر نه هيڏانهن گهر آهن باقي جي دوست آهن گهر وارا آهن واٽ آ جنهن سان گهر واري آهي اهي سائين گهر هي هتي سيلز آفيسيون صبح سان هي ڏسو واڪ رننگ آنٽيون ڪرن ٿيون پيون هيڏانهن گهر هي آفيسيون سائين هي پورا گهر ڪي پلاٽ خالي آهن ٺهن ٿا اهي بس هلي ٿو جهان سائين هتي به ڇڪ ڇڪ آبادي هي ڏسو ٿا هي منزل کي 500 1000 2 5000 ايڪڙ ايڏي هوندي ڪا هن جي وڏي آ سائين هي خلق هن ۾ جو اسڪول ئي ٻه آهن جنهن ۾ انهي ۾ حد آهي هي سائين ڏسو هي اچي وياسين هيئن وري هيئن هي هڪڙي ٻي آنٽي رننگ ڪري ٿي پئي نه ڪير تڪيس ٿو نه تاڙيس ٿو نه ڇا آهي هتي خوش باش ماحول آ هر ڪنهن جي لاء هي ڊاگ پارڪ ڪتا ٻلن وارو پارڪ اهو به توهان کي ڏيکاري چڪو آهيان پهريون هي ماڻهو اتي وٺي آيا آهن هي نوان گهر ٺهن ٿا پيا گهر جي قيمت سائين هاڻي توهان ضرور پڇندو مان گهٽ ۾ گهٽ 3 ڪروڙ ادا پاڪستاني 3 ڪروڙ هتي معنيٰ 3 ڪروڙ گهڻو ٿيو ها 2 لک ڊالر ها سائين 2 لک ڊالر تائين ٻهراڙي ۾ توهان کي سٺو گهر ملي ويندو توهان کڻي اچو توهان کي مان وٺي ڏيندم بس توهان کي نه ملي نه سٺو نئون برينڊ نيو ٽيڪساس ۾ نئون برينڊ نيو گهر باقي هاڻي چئو نيويارڪ ۾ وٺي ڏي ڪيليفورنيا پوء ته سائين ڀڄي وڃو اهي ماشاءالله مهنگا آهن سائين اتي دوست رهندا آهن ننڍي ننڍي گهرن ۾ مهنگن مهنگن گهرن ۾ پر اسان کي پسند ناهي اسان چوندا آهيون وڏو هجي ڳوٺاڻو سڪون هجي روڊ تي مان زندگي نه گذاريان هاڻي ڏسو گهڻا 10 منٽ 15 منٽ ٿيا مان هتان پنهنجي گهر پهچي ويم ڏسو ته هي اڃا زمين تيار ٿئي ٿي هيڏانهن فل ٿي ويا آهن پلاٽنگ وڏي ٿي هلي ڀاء منهنجا هتي پلاٽنگ جو وڏو جهان آ هي به سائين امڙ هي ڪتڙا کڻي گهمائيندي ٿي وتي ڏسو ته هتي هن جي زندگاني الڳ آ ڀاء منهنجا توهان کي پورو آمريڪا جو نظارو ڪرائي ڇڏيو آ. اسان بابا اچي وياسي هي ڏسو گهر ٺهن ٿا انفراسٽرڪچر. ٻڌ با هي گهر اسٽرڪچر گاڏيون پويون ڪڍ پنهنجي پروٽوڪول ۾ ڇا چوندا آهيو سولي سنڌي ۾ داٻي ۾ سائين داٻو ئي کوڙ آ. داٻي ۾ بابا داٻي ۾ پر داٻي کي ڇڏيون ٿا هتان اسڪول هي ڏسو هاڻي وري هڪ ٻيو اسڪول اچي ويو هيڏانهن اچي وياسي هي اسٽاپ سائن تي گاڏي بيهائڻي آ رائٽ تڪڻو آ ليفٽ ڪوئي ڪانهي پوء پاڻ کي وري ائين هلڻو آ هي سوسائٽي سائين. يونين پارڪ آ. Union park, union park, union park هڪ ئي سوسائٽي هليل آ. ۽ هتي ٿنڀا ٿا ڪاٺي جا آهن، سڀ بجلي جا ٻاهر آ ۽ ٿنڀا ڪاٺي جا. سڄي اپڊيٽ ڏيانو نه ڀاء منهنجا، پوء وري چوندو ته هي ناهي هو ناهي. توهان جو ڊرو ڪرائي ڇڏيندم صفا. هي هيڏي سائين ٺهن ٿا پيا ڊي ويب گهر، سنگل اسٽوري ننڍا گهر، غريب آباد. معنيٰ سائين معنيٰ ڇا چوندا آهن جنهن جو ڪم خرچ بالا نشين ڪم سائين جيب جنهن جي جيتري اجازت ڏي. سنگل اسٽوري ڪنهن کي وڻندا آهن ابا ڊبل اسٽوري نه هجي سنگل، اهي سنگل اسٽوري اهي ڪل سنگل اسٽوري گهر آهن. معنيٰ فيس هتي به سائين فيس آهي نه بلاڪ 1 بلاڪ 2 بلاڪ 3 ائين آ. هي سڄا اهي باقي روڊ رستا تان بس ان ۾ ئي ته آمريڪا کٽي وئي آ. اهڙا نظارا آهي، هريالي هريالي سائين. ڏسو ته هي پورو اڳ ۾ پلاننگ سان واٽر سپلاء، سيوريج، سڄو ڊرينريج الڳ، رين واٽر الڳ ٿيندو، گٽر جو پاڻي الڳ ٿيندو. اهي سائين سڀ اهي آمريڪي پلاننگ سان آهي نه، کائو پيو نه آهي نه ڪم. اڳ ۾ سائين اسان جو ته روڊ ٺاهيندي نالي پوء ٺاهيندي. اسان جا اهڙا مستانا آهن، اسان جا سائين مستانا ماڻهو اٿو، مستانيون گورنمينٽ آ. الله هدايت ڏين، الله سمجهه ڏين، باقي مستانا آهن پهرين نمبر جا. هي ڏسو ڪيئن ڪيڏي فٽ پاٿ ٺهيل آ، ڪيڏي هن هيئن واڪ هتي شام جو ڪوئي رننگ ڪري. ڏسو هتي سائين مزا ئي الڳ آهن. پوء هتي ايندا آهن سائين اهي وڏيرا، هتي گهمندا ڦرندا آهن، هيئن ڪتڙا پاليندا آهن. مان ٻه ٽن کي سڃاڻيندو آهيان سائين، هتي اچي رٽائرمينٽ چوندا آهن ٻچن جي لاء آيا آهيان، پوء پاڻ ائين ڪتا ڪاهي ڪري گهمندا آهن پيا هتي. انهن کي پاڪستان ۾ به هوندا آهن، اهڙي ڳالهه نه آهي ڀاء، پر سائين هي آمريڪا جا نظارا، هي سائين هاء هاء. بس سائين توهان کي اڄ صفا هڪ نمبر ڪم ڪرائي ڇڏيو. هي آفيسيون سائين گهر وٺڻو هجي ته هي آفيسيون آهن سڄيون، جهنڊا لڳل هجي سمجهو آفيس آ. آمريڪا ۾ جاتي جهنڊو ڏسو اتي سمجهو آفيس آ. ته سائين منهنجا بس پهچي وياسي پنهنجي گهر پنهنجي بلاڪ ۾. ڏٺو ڪيڏي وڏي سوسائٽي آ اسان جي، پر هر ڪو پنهنجي گهر ۾ خوش. ۽ هي ڏسو جو ڪچرو، هي ساوا دٻا ڏسو ٿا، هي ڪچري جا اهي هيڏو هر ڪنهن ڪڍي رهيو. اڄ سومر جو ڏينهن ته اڄ ڪچري جو هي هر ڪو کڻي ويندو. ڏسو اهي انسانن واريون حرڪتان آهن نه. هي ڏسو سڀن ڪچرا ڀري ڪڍي رکيا آهن سڀن. ته ڀاء منهنجا سهڻا سڄڻو پنهنجو پرين پيارن جو خيال رکجو. توهان کان اسان وٺنداسين هاڻي اجازت، ڇو ته پاڻ اچي ويا آهيون پنهنجي گهر. گاڏي سڌو خير سان شيئر ڪري ڇڏجو سائين. اهو اڄ مان توهان کي نه ٻڌايم ڇو ته اڄ بيٽري پنهنجي ٿوري ٿڪل آ. سوير اٿيو هيم صفا ستو ئي نه هيم. پنهنجو پرين پيارن جو خيال رکجو، شيئر ڪجو ۽ اسان بس هاڻي وياسي پنهنجي گهر. ٽو.